بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع ماہ رجب ءِ لہتے بدعتانی متعلقہ انت کہ مردمانا اے بدعت وت جوڑ کتگاں اور اے بدعتانی دین اسلام ءِ تہا ہچ اصل چنانچہ نیست انت و اے مردمانی وتی جوڑ کتگیں بدعتاں۔ و لا شک کہ برے باید ما بزان انت کہ ماہ رجب چہ ہما چار ماہانی تہا شمار انت گوں کہ آ حرمت والا ماہ انت اور اے چاریں ماہانی انسان باید انت کہ بے حرمتی مکن انت، انچو کہ رب کریم سبحانہ و تعالی وہدے کہ اے چاریں ماہ ذکر کتاں، پدا رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائیت، فلا تظلموا فیہن انفسکم، اے حرمت والا ماہانی تہا وتی سرا ظلم مکنے، معنی کہ گناہ مکنے، و ہمے وڑا اشتہا داخل بی کہ دگران سرا ہم ظلم مکنے، دگرانا تکلیف مدیے، دگرانا اذیت مدیے، دگرانی حقا مورے۔ چہ اشیا چہ ما زانت کہ ماہ رجب یک حرمت والا ماہے، باید انت کہ انسان اے ماہ تہا ظلم مکنت۔ اولی وت سرا ظلم مکن و دومی دگران سرا ظلم مکن۔ لیکن اشی اے معنی نہ انت منی عزیز کہ اے یک حرمت والا ماہے، نی انسان بیاینت و اے ماہ نیمگا لہتے ہنچین چیز نسبت بکناں کہ آ ثابت نہ انت، آیانی ہچ اصل نیست۔ تو ہنچو کہ ما گوشتگا اے مردمانی وتی جوڑ کتگیں چیزاں۔ و پیسرتر کہ ما ماہ رجب ءِ لہتے بدعت شمئے خدمتا عرض بکناں، یک حدیث استیں چنانچہ مردم ایشیا شنگ و تالان کننت، ماہ رجبا چہ پیسرتر یا کہ اناں ماہ رجب وہدے کہ داخل بی۔ اور اے حدیث راوی حضرت انس انت رضی اللہ عنہ۔ حدیث الفاظ ہمشاں کہ اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان۔ بہرحال عزیزان محترم، اے حدیث ضعیف انت، اے حدیث ضعیف انت، ثابت نہ انت، لہذا جائز نہ انت کہ انسان اے حدیث شنگ و تالان بکن، پرچا کہ اے حدیث سند اعتبار ضعیف انت و انسان دائما کوشش بکن کہ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت دفاع بکنت، اے نہ کہ سنت خلاف تو ہنچیں حدیث شنگ و تالان کنے کہ آ حدیث ضعیف انت۔ تو مئے درستانی سرا واجب ہمشیں کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت دفاع بکنیں۔ ہرچ حدیثے کہ ہستیں ضعیف انت یا کہ نہ ہرچ حدیثے کہ ہستیں موضوع انت، ما بایدیں اشاں شنگ و تالان مکنیں۔ و دومی ہمشیں پدا مردماں سرسوج بکنیں کہ اے حدیث ضعیف انت، جائز نہیں کہ ما اشاں شنگ بکنیں۔ تو شاہد ہمشیں کہ اے حدیث چنانچہ ضعیف انت اور انسان واسطہ جائز نہیں انت کہ انسان اے حدیث دیما شنگ بکا، مردمان سر رائے بداں۔ تو وہدے کہ ما زانت کہ اے حدیث ضعیف انت، نی ما کائیں ماہ رجب ءِ لہتے بدعتا بیان کنیں تاکہ مردم بزاننت کہ اے اعمالانی، اے کارانی ہچ اصل نیست، بلکہ اے مردمانی وتی جوڑ کتگیں چیزاں۔ امام حافظ ابن حجر رحمت اللہ علیہ ماہ رجب ءِ متعلقہ ارشاد فرمائنی، گوشی کہ ماہ رجب ءِ روچگ ءِ متعلقہ، ماہ رجب ءِ قیام اللیل ءِ متعلقہ ہچ چشیں حدیث نیستیں کہ ثابت انت کہ انسان اے ماہا مخصوص بکنت، سواء اے ماہ تہا روچگ ببی یا کہ اناں اے ماہ تہا گیشا چہ گیش تہجد نماز بوانی۔ تو ہرچ حدیثے اے ماہ فضیلت متعلقہ ذکر کنگ بیتگاں، علماء کرام ارشاد فرمائنا کہ ضعیفاں، اے خالی نہیں کہ ضعیف انت، لہتے موضوع انت، دروگ انت، و دیما انشاءاللہ انی کاینت یعنی ذکر۔ تو ماہ رجب بدعتان تہا اولی بدعت ہمشیں کہ صلاة الرغائب، یک نمازے ہست گوشنتے الرغائب، اشیا کدی واننت؟ اشیا ماہ رجب اولی پشنبے شپے واننت، معنی کہ باندا جمعہ انت، ہمے شپے واننتے، ماہ رجب اولی پشنبے شپے واننتے، عربی تہا گوشنتے کہ لیلۃ الجمعہ، مغرب و عشاء نماز درمیانہ، اور اے نماز رکعت 12 رکعت انت۔ و اشی کیفیت ءَ مردم بیان نہ کنت کہ مارا ترسیں کہ یک انسانے اے بدعت سرا عمل بکن۔ تو منی عزیز، اشیا بزان کہ اے صلاة الرغائب، اے جو نماز استیں، رغائب نماز اشی نام دینت، اے چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ انت۔ اے نہ چہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چہ ثابت انت، نہ چاریں ائمہ کرام چہ ثابت انت، بلکہ اشی متعلقہ یک موضوع حدیثے دروگ بندگ بیتا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا۔ علیہ الصلوۃ والسلام ءَ گا مردمانا وت یک حدیثے جوڑ کتگ، پدا آ حدیث نسبت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا کتگے۔ اور امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ اے صلاة الرغائب کدی ظاہر کنگ بیتا، اے بدعت کدی جوڑ کنگ بیتا؟ سنہ 400 ہجریہ، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وفات چہ بعد، چاریں خلفاء راشدین رضی اللہ عنہم آیانی وفات چہ بعد، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیانی وفات چہ بعد، چاریں ائمہ کرام، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام مالک رحمت اللہ علیہ، امام شافعی رحمت اللہ علیہ، امام احمد بن حنبل رحمت اللہ علیہم اجمعین، اے چاریں امامانی وفات چہ بعد سنہ 400 ہجریہ اے بدعت جوڑ کنگ بیتا، اے بدعت ظاہر کنگ بیتا۔ و بالاخص امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ سنہ 480 ہجریہ چہ بعد اے بدعت ظاہر کنگ بیتا، اے بدعت جوڑ کنگ بیتا۔ تو وہدے کہ ما زانت کہ اے یک بدعتے، لہتے مردمانا اے بدعت وت جوڑ کتگ، چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ثابت نہ انت، لہذا منی عزیز جائز نہ انت یک انسانے اے نمازا بوانیت، اے بدعت سرا عمل بکن۔ وہدے کہ انسان انگا اے نماز کیفیت خالی بزانت کہ اے نماز چی پیما وانگ بیت، آ انسان تعجب تہا بی، پرچا کہ اے نماز سیاق وہدے کہ نماز کیفیت ذکر کنگ بیتا، آئی تہا ہم تعجبے ہست، آئی کیفیت ہم انسان عقل نہ منیت۔ تو بہرحال شاہد ہمشیں کہ اے نماز صلاۃ الرغائب ماہ رجب اولی پشنبے شپے واننت، مانا کہ باندا جمعہ انت، ہمے شپے واننت کہ لیلۃ الجمعہ عربی تہا اشیا گوشنت۔ مغرب و عشاء نماز درمیانا 12 رکعت، اے یک بدعتے، اے نماز وانگ جائز نہ انت، پرچا کہ چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اچ ثابت نہ انت، بلکہ گنترے گپ ہمشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا دروگ بندگ بیتا، یک حدیث جوڑ کنگ بیتا اور آئی نسبت پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا کتگے علیہ الصلوۃ والسلام۔ تو بہرحال شاہد ہمشی کہ اے اولی بدعتیں ماہ رجب بدعتان تہا۔ و ہمے وڑا ماہ رجب بدعتان تہا دومی بدعت ہمشیں کہ انسان اے ماہ مخصوص بکنت، اے ماہ تہا گیشا چہ گیش روچگ بہ بی۔ یکے جست کنت، روچگ و یک عبادتے، آ یک عظیم فضل داریت، آئی یک عظیم فضیلت ہے دین اسلام تہا روچگے، خاص کر نفل روچگانی۔ چی پیما شما انسانانا منع کنے کہ انسان اے ماہ تہا روچگ بباں؟ تو ما گوشیں منی عزیز، تو پرچا اے ماہ مخصوص کو؟ آدگہ ماہ تو درو یل داتا۔ تو ماہ صفر تہا روچگ نہ بیتے، تو ماہ ربیع الاول تہا روچگ نہ بیتے، تو دروہیں ماہ یل داتا، تو اتکے اے ماہ رجب پرچا مخصوص کو؟ حتیٰ کہ فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ عنہ چہ ثابت انت کہ آئیا وہدے کہ دیتگاں کہ مردم ماہ رجب روچگ انت، منعی کتگاں، خبر داتگاں تی گوشی کہ اے ماہ روچگ مبے، اے ماہ مخصوص مکنے پر روچگی واسطہ۔ تو شاہد ہمشیں کہ انسان اے ماہ انگا مخصوص کنت روچگی واسطہ، اے یک ناجائزیں فعلے، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ کتا، چاریں خلفاء نہ کتا، صحابہ کرام نہ کتا رضی اللہ عنہم اجمعین۔ او البتہ جائز انت انگا کہ انسانی آئی عمل ہمشیں کہ آ ہر دوشنبے پشنبے روچگ بی یا کہ انا ہمک 13، 14، 15 مسلمانی ماہگاں روچگ بی، آئی واسطہ جائز انت کہ آ اے روچانا روچگ بہ بی، لیکن یکے کہ بیہانی بے روچگ نہ بیتا اور آ کہ گوشی ما اے ماہا مخصوص کناں پہ روچگی واسطہ، ما گوشی کہ اے یک بدعتی جائز نہ انت۔ تو اے ماہ رجب بدعتانی تہا دومی بدعت ہمیشہ، و ہمے وڑا ماہ رجب بدعتان تہا یک مشہوریں بدعتے کہ افسوس انت بازیں مسلمان اے بدعت تہا گرفتاراں، و لا شک اے بدعت کہ استیں شپ معراج جشن منانگے بدعت انت۔ اے ماہ تہا ماہ رجب گا 27 تاریخ کا، ماہ رجب 27 شپا لہتے مردم اے شپا جشن منائینیت اور آ ہمے چیزے دعویٰ کننت کہ اے شپ شپ معراج انت۔ تو لا شک منی عزیز کہ اے یک بدعتے اور اشی دین اسلام تہا، شریعت اسلام تہا ہچ اصل نیست۔ حالانکہ محققین اور علماء سیرتانا اے چیز بیان کتگ کہ شپ معراج تاریخ ثابت نہ انت، کس نہ زان کہ شپ معراج کدی بیتگ۔ تو اے کہ دعویٰ کننت، گوشن کہ 27 شپا بیتا ماہ رجب گا اور اے شپا جشن منائیننت و اے شپ گویا کہ آئین گورا یک عید ات، والعیاذ باللہ۔ تو لا شک ایشانی یک وتی جوڑ کتگیں بدعتے، پرچا کہ انچو کہ ما گوشتگا اشی ہچ حقیقت نے کہ ہمے شپا بیتگ۔ توری انگا ما بگوشیں فرضاً، فرضاً، حالانکہ ثابت نہ انچو کہ ما گوشتگا، لیکن فرضاً ما بگوشیں کہ ہمے شپا شپ معراج بیتگ۔ آیا مئے واسطہ جائزیں ما کہ مسلمانیں اے شپا جشن منائینیں؟ مئے واسطہ جائزیں ولا اناں؟ تو لا شک مئے واسطہ جائز نہیں کہ ما اے شپا جشن منائینیں۔ چی واسطہ؟ کہ جست کن شما چی واسطہ شے منع کنگا ہے؟ اے شپ شپ معراج ناتے گوشاں، چی واسطہ شے ما منع کنیں؟ منی عزیز، شپ معراج انت تو گوشگائے، آیا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی پوریں زندگی تہا یک رندے شپ معراج جشن منائینتگ؟ جواب چی؟ جواب شے اناں۔ ہمے وڑا چاریں خلفائے راشدین رضی اللہ عنہم آیاں بے پیغمبر صلی اللہ علیہ وسلم شپ معراج جشن منائینتگ؟ جواب شے اناں۔ و ہمے وڑا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں بے پیغمبر صلی اللہ علیہ وسلم شپ معراج جشن منائینتگ؟ جواب شے اناں۔ و ہمے وڑا منی عزیز چاریں ائمہ کرام آیاں ہم جشن نہ بنائینتگ۔ تو مرچی یکے میت اور اے چیز دعوی بکنت کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ والعیاذ باللہ چہ صحابہ کرام چہ گیشتر دوست داریں۔ تو منی عزیز، صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آئینی منزلتا، آئینی مکانتا کس رست کت نہ کن۔ تئی محبت اور آئینی محبت پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ زمین آسمان فرق استیں۔ تو شاہد ہمشی انگا یک سنتی بیتے نا، شپ معراج جشن منائنگ۔ صحابہ کرام جشن منائنتگا، لیکن سنتی نہیں منی عزیز، یک مشروع عمل نہیں، مردمانی وتی جوڑ کتی یک بدعتی۔ لہذا ای بدعت سرا عمل کنگ اور ای شپا جشن منائنگ جائز نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر بدعت کہ استیں یک گمراہی ہے۔ پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم گمراہی متعلق ارشاد فرمائنت کہ وکل ضلالۃ فی النار، گمراہیانی جاگہ کہ استیں، آئین ٹھکانہ کہ استیں، دوزہ انت، والعیاذ باللہ۔ تو بہرحال ای چندے بدعتاں کہ ما شمے خدمتا ذکر کتا، حالانکہ ای ماہ تہا مردم وڑوڑیں بدعت و رسم مردمانا وت جوڑ کتگ، لیکن ای چنانچہ ما شمے خدمتا مچی ذکر کتگ تاں، ای مشہور ترین، اشاں مردم چنانچہ گیشتریں مردم اشانا زاننت، لیکن ای چیزا بیچارہ نہ زاننت کہ ای بدعتاں، اشان سرا عمل کنگ جائز نہ انت۔ تو شاہد ہمشیں کہ ای ماہ تہا جائز نہ انت منی عزیز، ہر یک انسانی واسطہ ای ماہ مخصوص بکن پہ روچگ واسطہ، یا انا ای ماہ مخصوص بکن پہ عمرہ واسطہ، یا انا ای ماہ مخصوص بکن پہ تہجد نماز واسطہ، یا انا ای ماہ مخصوص بکن ہرچ وڑیں عبادتی واسطہ جائز نہ انت۔ تئی واسطہ پوریں سال استیں کہ تو آ پوریں سال تہا ہرچ عبادت تی گوما بی آ پوریں سال تہا عبادت بکن، لیکن تئی واسطہ ای جائز نہ انت کہ تو لہتے ماہ مخصوص بکن، پدا ہما ماہانی تہا لہتے عبادت ہم مخصوص بکن کہ ای ماہ تہا ما فلان عبادت کناں۔ تو ای درو کہ استیں ناجائزاں، تو بایدیں کہ انسان چہ اشاں چہ وترا دیر بداریت۔ و لا شک انچو کہ ما گوشتگا کہ ماہ رجب یک عظیمیں ماہے، یک حرمت والا ماہے۔ انسان ای ماہ بے حرمتی نہ کنت، ای ماہ تہا وتی سرا ظلم نہ کنت، دگران سرا ہم ظلم نہ کنت، اور ای ماہ تہا تئی واسطہ جائز نہیں انسان کہ تو ای ماہ تہا بدعتان سرا عمل بکنے، مردمانی وتی جوڑ کتگیں چیزان سرا عمل بکنے۔ تو ای ماہ رجب کہ ہستیں، آ دگہ ماہانی وڑا انت، ہچ فضیلت نہ داریت۔ و انچو کہ ما گوشتگا کہ ای ماہ متعلقہ ہرچ فضیلتی کہ ہستیں ذکر کنگ بیتا، علماء کرام گوشاں آئی حدیث اما ضعیف انت یا کہ انا موضوع، والعیاذ باللہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا یک دروگے۔ لہذا مئے سرا واجب ہمشی کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت دفاع بکنیں اور ہرچ بدعتی کہ ہستیں دین اسلام نیمگا نسبت کنگ بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگاں، ما اینا رد بکنیں، ما اینی انکارا بکنیں، تاکہ مردمانی دین کہ ہستیں محفوظ ببی اور مردم کہ ہستیں بدعتان تہا چنانچہ گرفتار مبنت اور آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا کہ ہستیں عمل بکننت، ہما کہ ہستیں صحیح حدیثان تہا ذکر کنگ بیتا۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ات۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں چہ بدعتاں چہ دیر بکنات و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 اجمعین۔